الإسلامية والعربية، وتحية خاصة لإذاعة جدة. يقول بما أني شاعر، يقول ايش يقول؟ هلا أخوي فهد. أستاذ فهد ما أتكلم إلا عشان فهد النفاعي. عشان فهد النفاعي. عشان سمية بس. كيف حالك يا فهد حبيبي؟ حياك الله، يسعد صباحك. بالله وأنت بخير. وعاد الخيال يجود يعني في أيام العيد يا فهد. إيه والله هذه مخصوصة يعني، حتى خصوصا إذاعة جدة يعني أبي أسمع صوت العيد. يقول العيد عادوا فرحة الناس بالعيد، وبعد الغالي نحب تحية، مبارك العيد وعسى عيدك سعيد، وهم الفرح مقبل حياتك هنية، لمواصل الغالين لو نقطع البيت، تهون للي يستحق الهدية، أيادنا وأفراح القريب وبعيد، وصلة رحم والنفس دايم رضية، نقابل الغالين ما به مواعيد، وسوف رجلي بين روحه وجاية، اللي مغيباتهم تباتت للجيد، لحظة ما الدهر بعدهم كيف ذية، يا عيد يا عيد السعد دايم تعيد، إن الفرح والشوق صبح وعشية، يا له يعيد بخير من غير تحديد، وكل الهموم تروح ما بخطية، العيد عاد وفرحة الناس بالعيد، وبادل الغالي نحب وتحية، وبادل الغالي نحب وتحية. سلام. والله ما باقي إلا مجرور وادي محرم وخلاص نكمل. الله يبارك فيك ويسلمك. شكرا يا فهد. كل عام وأنتم بخير إن شاء الله.